مشکے نشریات ءَ من شمئے مہماندار غلام فاروق شاہوانی۔ دراہ کہ کجا نشتگے مئے مراگش ءَ چارگ ءَ وش وشحال باتے و ہچبر غم و گڑتی مگنداتے۔ منی دعا ہمیش کہ ہمک شمئے سرا وشیانی جمبار ساہیل و ساچان بات۔ شرفداراں، چو کہ شما سرپدے کہ مروچی ما شال ءَ دوشین ءَ ہور بوتا، موسم باز وش و دلکش انت اور شال باز جوانیں ندارگے پیش کنگ ءِ تہا انت۔ شرفداراں، اے موسم اللہ تعالیٰ ءِ دستا انت، بلے ہر کجا موسم کہ کیت، آ موسم پہ انسان ءِ ہما جان سلامتی اور پہ ہمے زمین ءِ سیرابی و شادابی ءِ واسطہ کاینت۔ اگاں گرمی ءِ موسم بہ بیت تو آئی وتی یک جند ءِ دروشمے، اگاں سردی ءِ موسم بہ آئی وتی یک جند ءِ دروشمے۔ ہمے پیما شرفداراں، اگر ما پچاراں کہ اے زمستان ءِ وہدے کہ موسم کیت انت تو ایشی تہا کہ استیں برف ہم بیت انت اور برف کہ بیت انت وہدے تو برف نہ صرف کہ استیں ادے فصلانی واسطہ، ادے زمینداری ءِ واسطہ یک سوبمندیں چیزے ثابت بی، بلکن انسان ءِ ہما جان سلامتی ءِ واسطہ اور انسان ءِ اگر پچار تو ہر یک مردمے ءِ دیما کہ استیں اور آ کہ استیں چو ہما گلاب ءِ پل ءَ آئی دیم پچ پلیت انت اور آ یک کہ استیں وشی و شادابی کہ استیں آ کہ استیں محسوس کنت انت۔ شرفداراں، ہمے پیما کہ استیں کایاں وتی مرچی سرحال ءِ نیمگا، چو کہ گوشنت کہ با ادب با نصیب، بے ادب بے نصیب۔ پرچا کہ ہما مردم، ہما زہگ، ہما کہ استیں مئے نسل کہ استیں، آ کہ استیں با ادب بیت تو ظاہر انت کہ استیں آئی ءِ نصیب شر بیت انت، آ کہ استیں دیما موو کن، دیما روت انت۔ اور کسے کہ استیں بے ادب بیت انت، ہر ادب و تمیز نہ بیت انت تو ظاہر انت کہ استیں معاشرہ ءِ تہا، چاگرد ءِ تہا شریں مردمے گوشگ نہ بیت انت۔ مرچی کہ استیں گپ و تران کنن ما ہما نودربرانی بابت ءَ، ہما زہگانی بابت ءَ کہ آیان ءَ تربیت چہ پیما دئیگ بی، آیان ءَ چہ پیما کہ استیں پروموٹ کنگ بی، آیان ءَ چہ پیما وانگ و زانگ ءَ ہوار ہوار آیان ءَ کہ استیں چہ پیما مردم ادب ءِ نیمگ ءَ مائل کنت، آیان ءَ شریں ادب ءَ داں، شریں تربیت ءَ داں، شریں شعور یافتہ یک معاشرہ ءِ شعور یافتہ یک فردے جوڑ کنت۔ گوں ما ہمراہداری کنگ ءَ مئے باز جوانیں سوشل ایکٹیوسٹ ءِ، باز جوانیں کہ استیں ڈیبیٹر ءِ، باز جوانیں کہ استیں یوتھ ءِ، واجہ کہ استیں سید ولید شاہ، واجہ ما ترا وش آتک کناں۔ ہمے پیما شرفداراں مئے دومی مرچی مہمان کہ استیں سید اشفاق الرحمان، آ ہم کہ استیں واجہ کہ استیں سوشل ایکٹیوسٹ ءِ، باز جوانیں کہ استیں ہما کارکردگیانی تہا کہ استیں آئی ءَ وتی نام پیدا کرتا، ما شمارا وش آتک کناں۔ وش آتک۔ تو ہمے پیما کائیں سید ولید شاہ ءِ نیمگا۔ ولید شاہ، چو کہ ما ہمے وتی بنداتی گپانی تہا گوشتگ ات کہ ادب، یعنی زند ءِ تہا بچارے کہ انسان ءِ ہما کہ یک زہگے ءَ را چہ بنیاد ءَ ما وتی تعلیم ءَ گوں ہوار ہوار آرا یک تربیت دیاں، آرا یک راہشونی کناں، آرا شعور دیاں، آ معاشرہ ءِ تہا ہر چیز ءَ آئی خرابی و شریاں پیش داراں، تو ایشی تہا کہ استیں استاد ءِ یک مزنیں کردے بی، تو اے بابت ءَ شما چے گوشے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستاں چہ پیسر ما کہ استیں پی ٹی وی بولان اور اسپیشلی آئی ٹیم آنی غلام فاروق شاہ صاحب تئی بھی باز باز منتواراں کہ تو وتی گچین وہدا چہ کہ استیں مارا وہد داتا۔ دومی آئی پد سر تو باز یک اہمیں سوال جست کرت ما کہ انسان کہ استیں ٹیچر ءِ چہ کردار استیں، وقت یک اسٹوڈنٹ کہ استیں یعنی یک طلبہ کہ استیں نوک اسکول ءَ داخلہ زوریت تو آئی ٹیچر ءِ چہ رول آئی تا؟ آئی تے کہ استیں مین رول کہ استیں یک پس وہدے کہ وتی گسا چہ ڈن روتیں، آ وتی زاگا چاری تو آئی مین گپ ہمیش انت کہ آ یک بلائیں امید داری۔ پرچہ کہ پس انچیں چیزے آ کہ استیں ہر وہد ڈن آئیں اور آ کہ استیں ڈن آئیں وتی مصروفیات انت گٹیں اور ماس کہ استیں اولی زاگے کہ استیں اسکول جستیں ماس کٹیں اور آئی پد کہ استیں گڑا اسکول۔ اسکول کے پاس آئی کہ استیں مین جو کردار استیں استاد گے۔ استاد کہ استیں آرا ادب، اخلاق اور تہذیب سوچ بدنتیں۔ استاد کہ استیں آئی ہما حساب کیریئر بنائینی کہ تاکہ آ باندا و شری و خرابی بزنت۔ چکا کتابانی وانگ اور ونڈوانا کہ استیں یک کتابی کیڑے بنائینگ اے کہ استیں سولوشن نہ انت۔ پرچا کہ کتاب کہ استیں ترا وانگ ادا یک منا باز گچینیں شعر یاد ات۔ اردو گوشنت، گوشی کہ تہذیب سکھاتی ہے جینے کا سلیقہ، تعلیم سے جاہل کی جہالت نہیں جاتی۔ بے شک۔ منتوار سر۔ باز جوان، ولید شاہ اور ہمے پیما کائیں سید اشفاق الرحمانی نیمگا۔ شاہ جی، چو کہ ولید شاہ گوشت کہ زہگے اولی کہ استیں وانگجاہ ماس ءِ کٹیں، بے شک ایشی تہا کہ استیں شک نیست اور ماس دنیا ما عظیم ہستی ہیں کہ اولی تربیت، اولی کہ استیں پنزا کہ وتی دنت وتی زہگا را شیر ءِ، تو آئی تک استیں اللہ تعالیٰ ءَ یک تربیت مان کرتا۔ بلے چاہیے بات کہ زاگ ٹیبور بھی کمو کہ مزن بیتیں، تو آرا کہ استیں ماس و پس یک ادارہ یا راہ دیاں، یک مدرسہ بھی یا اسکول بھی، تاکہ آئی تعلیم ءَ گوں ہوار ہوار یک شریں تربیت بزوری۔ بلے ما مرچی دور و نوبت ءَ گندگ آیاں کہ زاگ تعلیم تو زورگا لیکن تربیت نہ زورگا ہیں، تو اے بابت شما چے گوشے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ شکر سر، شمے باز باز منتوار، ہمارا موقع داتے تھے دا اے پروگرام ءِ تا۔ اے بارے تو من ہمیں گوشگ لوٹین کہ یک تو ولی شاہ صاحب بہتری گوشت کہ اولیکو درسگاہ کلاس کہ است زاگے ماس پس انت۔ شہ ماسا، شہ پسا سر، زاگ شہ ماسا کہ است سبق گی۔ جی۔ شود پد کہ است اے کمی مزن بی۔ ہرچنکہ کہ تو گوشت ما یک ادارہ یا دیم دیانی آ زاگا۔ لیکن ایشی تا یک امپورٹنٹ چیز ایش انت کہ اما آ ادارہ دیم دات انت، پیرنٹس ان اے ذمہ داری بہ بی کہ آ ٹائم ہم اے آبزرو بکن کہ آ ادارہ وتی فرائض ان ہمے زاگے سرا پورا کنگے انت یا نہ۔ آوان اے لازمی انت سیل کنگی انت کہ بھئی اے یک ادارہ حوالہ کرتگ ان ہما زاگا۔ اے نہ انت کہ زاگ سال دو سال گوازینت، شود پد زاگے نتیجہ دیما زاگ ہما وڑ بے ادبی انت، مثلاً گوشنت کہ سیت کنت، بد اخلاقی، نظم و ضبط برابر نہ انت اور تعلیمی نصابی حوالے تم زاگے کست منفی نتیجہ دیما کت۔ آ ٹائم افسوس کنگ ءَ شہ پیش ایش انت کہ ہما ٹائم ءَ ماس پس اے زاگا یک ادارے تہ مان کننت، یک ادارے حوالہ کننت، آ ٹائم ہم کم و باز آبزرو بکننت کہ مئے زاگے سرا نظر ثانی بئیگ ءَ انت یا نہ۔ باز جوان، ولی چا یک رند پدا ما شمئے نیمگا کائیں۔ ما ترا یک کسانیں مثالے دئیں کہ ما وہدے کہ اسکول ءَ وانگ ءَ اتاں، تو ہر ہفتہ روچ، آ وقتاں جمعہ ءَ چھٹی بوتگ، تو ہر ہفتہ ءَ صحب ءِ سرا کہ استیں، باقاعدہ مئے ناہن چیک کنگ بوتاں، مئے سر ءِ مودان ءَ استاد ءَ باقاعدہ چو پچ کو تہا چارت کہ خاص گو میل تو تہا نیست، مئے پچ وردی بھی چارگ بوتاں، مئے بوٹ، مئے تمام چیز کہ است چیک کنگ بوت، یعنی صفائی ستھرائی حوالے ءَ۔ تو اگر مرچی دور و نوبت ءَ ما پچاراں، خاص کر ما کائن، چونکہ مانی مقصد کس سر تنقید نہ ایں، مئے اگر اسکول سرکاری بہ، پرائیویٹ بہ، دوئیں قسم تعلیم دئیگ ءَ تاں۔ تو ما چاراں کہ مرچی باندا صرف اور صرف زاگرا ہما کتاباں بوانین، وتی فرائض ءَ پورا کن و تنخواہ بگر اور فارغ کن۔ تو اے وڑیں تربیت ءِ مرچی پرچہ فقدان ایں، شما چے سمجھے؟ سر، اے باز گچین سوال جست کرتے۔ انچو کہ چارگ بی، مروچی کل دیا تک تک تئی کہ استیں ہرچن وانگ جاہ بی، یا گورنمنٹ بی یا پرائیویٹ بی، آئی تک استیں یک رواج جوڑ بوتا کہ وت بیا وتی ڈیوٹی سر، وتی کرسی سر منند، جس نشتے گڑا ونڈو کو پلانا وتی کاپی بر، نوٹ بک چیک کو، سائن کرت، ویری گڈ داتے، آئی پس کہ استیں خلاص، اردو پیریڈ ننگا۔ مرچی کہ استیں اے دور انچو کنورٹ بوتا، اے کہ استیں منی خیال گوشی کہ ناہن چیک کنگ یا سارے چارگ یک عیب سمجھگ بوگا۔ پرچا کہ حالانکہ ماضی ءَ چو کہ چارگ بیت، تو انچو گوشتہ کہ گوستگیں وہدانی تہا شمئے دورا بیت یا شاہ صاحب پیسر کی دورا، اے کہ استیں اے چیز عام بوتا۔ یعنی کہ استیں یک فرض سائے سمجھگ بوتا۔ استاد کہ استیں فرض انت کہ وتی طالب علم ءَ کہ استیں بچاریت کہ آئی صفائی چی کردار استیں۔ آ صفا یا صفا نہ، یعنی صفائی وتی کن نہ کن، وتی خیال کن نہ کن۔ پرچا کہ انسان کہ استیں تربیت شمار بنتے۔ تربیت بنیاد چمدا شروع بی۔ جی ہاں، بنیادی تربیت ہمیش انت۔ تو کہ استیں مرچی دور تا اے چیز کنورٹ بوتا۔ اے ما نزاناں کہ استاد وتی یک لفظاں یک عملی سوچ برتا ایں کہ اے چیز عیب ایں یا پھر استاد ءَ کہ استیں آئی استاد سوچ نہ آتگ۔ پرچا کہ انسان کہ استیں ہرچی سوچ سکی، شہ وتی مسترین سکی۔ اے مانا پسا ہم حال داتگ، گوشی کہ انسان ہرچی سکی، شہ وتی مسترین سکی۔ باندا اگر کسی ڈنا چیزے کنت، لازم گپے منی گندے مسترین نام گرگ بیت کہ پلانی زاگی یا پلانی اسٹوڈنٹ کہ استیں آئی کرا وانتگی۔ تو ما اے کردار ہمیش گوشگ لوٹیں کہ اے کریڈٹ کہ استیں آئی مسترین روتیں۔ پرچا کہ آئی قصور نہیں۔ ہو سکتا ہے آرا سوچ دیگ نہ بوتا۔ اگر آرا سوچ دیگ بوتا ہم، بلکہ آ کہ استیں اے چیزا تی ذمہ داری نہ سمجھی۔ غیر ذمہ دار مردم بوت کن۔ پرچا کہ اگر آ مردم کہ ذمہ داری بسمجھی، آئی کوپگ سر ذمہ داری ببیت نا، آ ذمہ داری کہ استیں شری سرا مہینیت۔ اشفاق رحمان، دگہ یک چیزے اگر ما پچاراں ہمے چیزا گوں ہمگرنچ انت، تو یک روچے ما یک شمارا مثالے دیں کہ منی زاگ را مطلب 3 سالیں یک پرائیویٹ اسکولے من داخل کرتا۔ ظاہر ہے من پرائیویٹ اسکولے داخل کرتا کہ آئی شریں یک وانگ و زانگی بہ بیت۔ یک امیدے گوں۔ اور دومی چیز ایش کہ من اودا زر بھی دئیگا ہوں۔ ٹھیک ہے نا؟ تو من لوٹی کہ منی زاگ را گوں تعلیم ہوار یک تربیت برسی۔ پرچا پس، مئے معاشرہ تا، مئے چاگرد تا، ما بازیں کہ استیں ایجوکیٹڈ نہ آں، تعلیم یافتہ نہ آں۔ ٹھیک ہے نا؟ اگر پس تعلیم یافتہ ہیں بھی، بازیں پس تعلیم یافتہ نہیں۔ اگر تعلیم یافتہ ہیں، اے دنیا مرچی کار و روزگار ہے، ہمیں پیمیں کہ استیں دور و نوبت آتگاں کہ ہر کا کس صحبہ در کے شپا کے وتی لونکہ نان ءِ واسطہ کہ استیں در کے شپا کیت ایں، تو آرا وہد نہ رسی۔ ظاہر ہے، ہمیں امید وتی زاگا را داخل کن کہ استاد، پرچا استاد روحانی پس ایں اور مستر کردار استاد ہے گے۔ تو ما یک روچ چاری منی زاگ آہتا نان ءِ سرا گوں بوٹا نشتا۔ تو ظاہر ہے منا گوشگی من پس، منی ماس پس ہم فرض جوڑ بی، لیکن مستر فرض استاد ہے کہ آرا یک تربیت بدن، بیٹا ترا رہگی گسا سلام دیگی ہیں، بستہ ایر کنگی ہیں، دست شودگی ہیں، بوٹ کشگی ہیں، اے وڑا نان ورگی ہیں۔ تو ما ہمیں سمجھیں کہ یہ تربیت مارا چہ اسکول پرچہ نہ رسگا۔ سر، بہترین سوال تو کرتے ہیں۔ یکی تو ہمیش انت کہ اسپیشلی من گوشن پرائیویٹ اسکول انت کہ مروچی باندا میں چہ وے سوسائٹی ء تک اسکول انت ٹیچر سلیکشن بی نا۔ آئی تک است ٹیچر انکہ سیل نہ کننت، بس آئی ڈگری انت سیل کرتنت، آئی تہ وانینگ ء کوالٹی است نے، چنکہ پرسنٹ انت، آ وانینگ کنت، زاگا سے سیٹسفائی کرت کنت، شوتی لیکچر، شوتی وانینگ انداز، ایشر سیل نہ کننت، بس آئی ڈگری مکمل انت، کم و باز بس ہبر کرت کنت، ہبر انت تیز انت، بس ٹھیک تو سلیکٹ بوت یا محدود انت سیلری سرا سلیکٹ بو کہ بھئی بزور سلیکٹ کرتے۔ نون ایوڑن ٹیچر او دا صرف کلاس ء تا زاگہ مکمل زندگی را کتاب ء دو گتے نیام ء تا کہ صفحہ گنت کتاب ء ہمیشی تا بند کنت۔ ہاں، واقعی۔ چیا کہ آئرا کانسپٹ نے، آئرا انکس ایکسپیرینس نے کہ آئے آ زاگا پسمجھی کہ اے زاگے زندگی اے کتاب ء دو گتے تہ بند نہ انت۔ شیشی ڈنا ایشی مزنین زندگی، ایشی ورگ چون بہ بی، ایشی وسپگ، ایشی وانگ، ایشی بیہیویئر چون بہ بی، گو مزنین چے اندازت پیش بیت، گو کسانین چے اندازت پیش بیت، گو بزرگانا۔ اے زندگی انت زاگے۔ ہمے ادا یک چیز ایش است کہ ہما کتاب سلیبس لازمی قرار دے۔ ہر کجام جاگہ بہ بی کہ بھئی اے ترا سلیبس رستا، اے سمسٹر ء تا، اے ٹرم ء تا، تا اے سلیبس کمپلیٹ کنے۔ تی سلیبس کمپلیٹ نہ بو، ترا برنت شرط سوج سلیبس ء بارہ ات بی۔ زاگے بیہیویئر بہتر نہ انت، شرط سوج نے۔ بحیثیت ایک ٹیچر من گوشگ ء تو کہ شمن سوج نہ بی۔ آدگم نی کلیگس انت، گو من سنگت انت دگہ، شاوان سوج تہ مروچ کان شکس یا سوج نہ بوتا کہ اے زاگ کس یا گسا رو، اے وڑن ایشی مطلب منفی ان بیہیویئر اے، اے انداز انت، ایشی سرا شما کس سوج نہ کرتا۔ اور تنے وقت اسکان یک مردم یو گو من پرسنلی نہ ملے تہ من اے نہ گوشتا کہ بھئی منی زاگہ اخلاقیات بارہ تو چے کار کنگے تا۔ تو ہمے رنگا کہ شادگر ٹیچرانو کس سوج نہ کنت۔ پو بوت۔ نون ہمے سوسائٹی ء تہ اے بوتا کہ بس سلیبس کمپلیٹ کنائینگی انت۔ سلیبس کمپلیٹ بو، ٹیچر گوشی منی بوجھ ہلکا بو۔ نون زاگا من سلیبس ء کمپلیٹ کنائینتا گون، نون زاگ بوانی موانی، زاگ فیل بی بی، پاس بی بی، زاگ پاس بو، ٹیچر گوشی کریڈٹ منی انت، زاگ پاس بوتا۔ اصل زاگ ء پاس بیگ ایش انت کہ شاہی اخلاق ء شاہی مزنین متاثر بہ بنت کہ بادہ بن زاگے، چونین جوانین زاگے، کئے ایشرا تعلیم و تربیت داتا۔ ہمے رنگا یک قصہ من یاد ات، یک مردمے گوزان اتت، تو برای یک کسانین کچک کہ برے غکے تے وڑ آواز جتے، تو ہمائی مزنین کچک وسپوک اتت۔ اے مردم زرت سنگ یا وتی چوٹ ء کشت، جت مزنین کچک۔ تو آدگہ گوشیت تا آئرا پچے و جتے؟ آواز برتا وکتا یہ۔ گونڈے کچک پرتا وکتا۔ ہاں، تو ٹوین۔ گوشی ایشر ایل داتا ما۔ نون کس ہر کجام جاگہ یک زاگے بے ادبی کنت۔ شاہی اولی سوال اے کنت، اگر آ اسکول وانی، آ یک ادارہ تنت، یک مدرسہ تنت، شاہی اے سوچ بی ترا تی استاد ہمے ایل داتگ انت۔ نام اول استاد۔ نام اول استاد انت۔ ترا تی استاد ہمے ایل داتگ انت۔ نون استاد اے چیزا پسمجھی کہ زاگہ اخلاقیات اصل منی مقصد انت۔ ایشی اخلاقیات جوڑ پکنین، ایشرا یک جوانین فرد جوڑ پکنین اے سوسائٹی ء تا۔ زاگہ کامیابی ء کریڈٹ استاد بلوٹی کہ زاگ ہما ٹائم کامیاب بی کہ یک مزنین اے تسلیم بکنت، اے زاگ با ادب انت، جوانین زاگے۔ پو بوت، آ تسلیم کو، آ کریڈٹ بہ استاد رو۔ اے نہ انت کہ زاگ پاس کو، ڈگری را آورتے، رزلٹ کارڈ آورتے کہ بی من ٹاپ کرتگون، جوانین نمبر آورتگون۔ اے یک کامیابی زاگ۔ ظاہر ہے کامیابی۔ کامیابی۔ لیکن اصل کامیابی ایش انت کہ زاگ وتی زندگی رو پو بی بی، من کہ ان منی زندگی مقصد چے انت، منا گو پسا چون پیش آتنگی انت، گو ماسا چون پیش آتنگی انت، گو مزنینن، گو وتی ہم عمران، گو کسانینن، گڑا آ زاگ دیما رو یک سرمایہ بی پما، پہ وتی گسا، پہ ملکا، پہ وطن۔ باز جوانیں گپ و تران کو کرت۔ ولید شاہ، اگر چوک بچارے اشفاق شاہ باز جوانیں گپے جت کہ بچار، زبان، انگریزی زبان ءِ ارزشت ءَ چہ ما کہ استیں انکار نہ کناں۔ آ یک زبان، انٹرنیشنل زبان، ظاہر مرچی باندا کہ استیں دیما اگر یک رائگ لوٹی زبان، لینگویج سینٹر ہستاں، ما ایشان اپریشیٹ کناں کہ ہما لینگویج سینٹر چلانے۔ لیکن چونکہ اشفاق شاہ گوشت کہ اینی صرف اور صرف مقصد اے نہ کہ ما ہمے لینگویج ءَ را ہیل کرتا، ما فر فر انگریزی زانی، یا استاد فخر کنگا کہ منی کستی اسٹوڈنٹ فر فر انگریزی زان منی بدولت ءَ، لیکن چار نیمگا چہ بالکل آرا ہچ تربیت دئیگ نہ بوتا۔ چونکہ مثال ما دئیگا یورپین کنٹریز آئیں تا برو، یورپی ملک ءِ تہا کستے تو ڈگری ءِ کمی ہے۔ اودا ڈگری ءِ بالکل کمی ہے، لیکن شعور ءِ زیادتی ہے۔ اودا شعور زیادہ ہے۔ اودا آیانی نندگ و پادایگ زیادہ چہ ہمگا گیشتر ہیں۔ لیکن مئے کرا ڈگری تو باز است، لیکن مئے کرا نندگ و پادایگ، مئے کرا شعور، مئے کرا کہ استیں مستر و کستری، مئے کرا کہ استیں معاشرہ ءِ، ہما وتی فرد ءِ، یا ہمسایگ ءِ، یا ایدگرانی پیش آیگ، اے چیز ءِ فقدان ہے۔ تو اے چیز ءَ شما چے سمجھے کہ ایشی کنٹرول کنگ ءَ استاد ءِ چونیں بلائیں کردے جوڑ؟ سر، ایشی تہ کہ استیں مین جو کردار استیں استاد ءِ کردار ہے۔ پرچا کہ اے چیزا کہ استیں استاد کنورٹ کرتا، انسان کہ استیں ذہانت تا استاد جن تبدیل کرت کن، دگہ کس کرت نہ کن۔ آئی چہ پچارگ بھی پرچا کہ یک زاگے کسانیں چکے اگر اسکول داخل کنگ بھی کسانیں عمر، کم عمری تا، آ کہ استیں درستاں چہ ساتر اولی کلاس نندیت۔ اولی کلاس چہ پیسر کے جی وشا، مطلب پرائیویٹ اسکول تا دگہ وشا، اما کہ آ گورنمنٹ اسکول تو انت کچی وش۔ کچی پکی ہو۔ بالکل۔ کہ استیں ہمودا کہ سکگ روت انت تو آئی چہ پیسر کہ استیں استاد چہ کتاب ساتر ہمے چیز سوج بدنت۔ پرچا کہ انسان چہ کسانی ہرچی سکی، آ مزنی ہمے وڑ بیت۔ پیشا گوشتا، گوشتی عادت شیری نہ روت پیری۔ یعنی آ چیزا تو کسانی چہ سکے تو آ ٹائم کسانی زاگے بے، کسانی تو چکے بے، آ چیزاں تو کسانی تو سکے تو مزنی ہم سکیش۔ مزنی ہمے چیز پہ ترا گون بنت تو رام بے۔ اگر یک چیز کسانی ترا سوج دگ مبیت تو مزن بے، لازم گپے تی کانسپٹ ہمے وڑ بنے تا کہ ما اے چیز نہ زانی۔ اے چیز گمان نبیت۔ یعنی تی ذہانت انچو جوڑیں۔ اور سر یک چیز دگہ ما یک چیز یک فقدان میں گندگا ہوں کہ اے چیز باز کمی ہے، ایشن کہ ہمیں کیریئر کونسلنگ۔ ہمیں کہ اچھی کہ زاگ گونڈو ہیں، اسکول تو وانگا ہیں یا پھر کالج لیول تو وانگا ہیں یا پھر یونیورسٹی لیول تو وانگا ہیں، تنگی سی آنا وقت معلوم نہیں کہ میں کجا رہے گا۔ میں کجا رہے گا، میں چے وانگا، پرچہ وانگا۔ پرچہ وانگا۔ اے چیز کستیں جدا کمی ہے، اسپیشل بلوچستان تو بچا مطلب منی خیال گوشی تنگی سی اوڑے یک ادارے میں جوڑ نہ بوتا کہ آ والنٹیئرلی یا پھر یک انچیں مناسبیں فی بی کہ مردم کیریئر کونسلنگ پہ کن۔ Career counselling. حالانکہ اے فرض کستیں گورنمنٹ وتی جند گورنمنٹ ہی گئی، حکومت کستیں آئی ذمہ داری ہیں کہ کستیں ہر یک گونڈو یا کستیں کیریئر کونسلنگ پہ کلانی کہ مستقبل اشتا چے ایبلٹیز ہستن، چے ٹیلنٹ ہستن اور چے بوت کن، اشر چے بکنائنا۔ لیکن ہمیں کستیں، اے ہمیں بدبختی ہے۔ کہ استیں ہمیں یک کسان زاگے، آئی کہ استیں ہینڈ رائٹنگ باز زبردست ہیں، لیکن آرا ما گوشیں تو ٹاپک بوان۔ آئی کہ استیں ٹیلنٹ ہی نہیں۔ آ مردم کہ استیں رائٹنگ بیسٹ ہے، ما گوشیں تو سنگر ہی بو۔ اے چیز بوت نہ کن۔ بوت نہ کن۔ اے رد ہیں۔ ادا کہ استیں آ مردم کہ استیں آرا سنگر بوگیں، آ کہ استیں رائٹر ہے، آرا کہ استیں پلیئر ہے بوگیں، آ کہ استیں ٹیچر ہے۔ اے چیز کنورٹ ہے، کنورٹ بوتا، پرچہ کہ حالات مجبوری نے گما انسان تقاضا انچوشیں، حالات تقاضا انچو حد تک کہ انسان وتی راہ چہ دور اتتا۔ انسان کہ استیں آ چیزا لوٹی، آ چیز بوگ نہیں۔ پرچہ کہ استیں اشتم کیریئر کونسلنگ نہ بوتا۔ اگر کسانی چہ گونڈیر تو اشتن چہ پنچ پاس کو تئی کیریئر کونسلنگ پہ کنائیں۔ آئی تو کجام ٹیلنٹ است؟ سائیکولوجسٹ آرا آبزرو کنا، آرا چارا ای مینٹلٹی چارا واقعی چہ قسم قابلیت است، آئی تو چہ قسم ٹیلنٹ است کہ ہما چیزا آرا دیاں پروموٹ کنگ بیت کہ اے the subject تو اشان بوان۔ ضرورت نہیں کہ تو 1000 سبجیکٹ ریڈ پہ کن، نون تو یک ٹیچر بو یا پھر یک انچی ٹیٹے مردم بو، یک آفیسر، یک شر رینک سر بیا۔ من گوشی لتیں گچینیں سبجیکٹ تو بوان، شما گچینیں سبجیکٹ آگا تو وتی فیلڈر سکت بیسٹ ہے۔ بیسٹ ہے۔ ہمیں تئی اچیومنٹ ہے۔ تو ہمیں چیزا لوٹے۔ پچھے مستقبل ضرورت نہیں، آ مردم کس نے کلو اشفاق شاہ صاحب کا، آ مردم کہ ہما کتاب صفحہ تک محدود ہیں، آ مردم ہچ بوت نہ کن۔ ہچ بوت نہ کن۔ ولید گپ، تران کستیں دیما روان انت، باز جوانیں شما گپ و تران کنگا، باز یعنی اہمیں کستیں سرحالے۔ اگر ایشی سرا ما پچارا گپ بجناں تو باز مارا وہد درکار ہیں۔ بلے اے دمانا یک سوتے تیار ہیں شرفداراں، اے دمانا یک سوتے، سوتا رند کایاں پدا وتی مہمانانی نیمگا اور وتی مراگشا زوران دیما براں۔ دو کپیں دلا کے۔ منا یل دے برو نوری۔ تو نزانے، تو دوستی نزانے، زانا عمرا منی بارگ کسانے۔ تو نزانے، تو دوستی نزانے، زانا عمرا منی بارگ کسانے۔ دلا ملوٹ تو زاگے، دلے میں حال سہی نے۔ دل کے پرشتا دو کپے، دو کپیں دلا کے زوری۔ دلا ملوٹ تو زاگے، دلے میں حال سہی نے۔ دل کے پرشتا دو کپے، دو کپیں دلا کے زوری، منا یل دے برو نوری۔ پہ عشق و دوستی و مہر و محبت، گوں ما گوں بات دانکہ قیامت۔ پہ عشق و دوستی و مہر و محبت، گوں ما گوں بات دانکہ قیامت۔ دلا ملوٹ تو زاگے، دلے میں حال سہی نے۔ دل کے پرشتا دو کپے، دو کپیں دلا کے زوری۔ دلا ملوٹ تو زاگے، دلے میں حال سہی نے۔ دل کے پرشتا دو کپے، دو کپیں دلا کے زوری، منا یل دے برو نوری۔ چم گریوانت دل بے قرارے، بیا تئی زاہد پہ تو انتظارے۔ چم گریوانت دل بے قرارے، بیا تئی زاہد پہ تو انتظارے۔ دلا ملوٹ تو زاگے، دلے میں حال سہی نے۔ دل کے پرشتا دو کپے، دو کپیں دلا کے زوری۔ دلا ملوٹ تو زاگے، دلے میں حال سہی نے۔ جی شرفداراں، سہب بولان مراگش ءِ تہا یک رندے پدا ما شمارا وشات کناں۔ عظیم بلوچ ءِ توار ءَ باز جوانیں سوتے شما اشکت و چارت، امیدے کہ شمارا دوست بوت۔ شرفداراں، مرچی گپ و تران ما کنگایاں، چونکہ ما وتی بنداتی گپ و ترانانی تہا گوشت کہ یک زہگے ءِ وانگ و زانگ ءَ گوں ہوار ہوار آئی ءِ کہ استیں تربیت چنچو المی انت، اور اے تربیت ءِ کہ استیں دئوک کہ انت، ہما کہ استیں ماس پساں گوں ہوار ہوار استاد ءِ ہم مزنیں یک کردارے بیت کہ آ یک زہگے ءَ را کہ وانینیت، آرا کہ استیں باقاعدہ یک شریں تربیتے بداں، تاکہ ہما زاگ کہ استیں چاگرد ءِ تہا یک شریں شہری یے زانگ بہ بیت اور آئی ءِ کہ استیں مستقبل ہمے وڑ بہ بیت کہ آ وتی شر و گندگ ءَ شر سرپد بہ بیت۔ اگر صرف اور صرف کتابانی کرم ما وتی زہگ ءَ را جوڑ کناں، لیکن پشتا کہ استیں آئی ءَ را نہ کہ استیں ما کیریئر کونسلنگ کناں، نہ شریں آرا ادبے دیاں، نہ شریں اخلاقے دیاں، نہ شریں راہبندے ءِ سرا ما دیم دیاں، نہ ما نصابی سرگرمیانی تہا آرا کہ استیں انوالو کناں، تو صرف آ کتابانی کرم جوڑ بی، گڑا آ یک بابوے جوڑ بی یا کہ یک دفترے یا کہ استیں بس ہمودا فائلانی کہ استیں چست و ایر کنوک جوڑ بیتیں۔ گپ و تران بوگا گوں سید ولید شاہ اور سید اشفاق الرحمن، باز جوانیں گپ و تران کنگا۔ ولید، ما یک رندے پدا شمئے نیمگا کایاں۔ چونکہ ما اگر سرپد بباں، ما اے دور و نوبتانی تہا کہ سوشل میڈیا ءِ یلغار انت، ٹی وی انت، چینلانی برمار انت، وڑ وڑ ءِ کہ استیں چیز آتگاں، تو اے حالات و اے ماحول ءِ تہا یک زہگے ءَ را چے چیزاں چے پیما بچارینگی انت؟ پرچا اگر کجام چیز ءَ تو چہ حد ءَ زیادہ استعمال کنے، کارمرز کنے، تو گڑا آئی ءَ کہ عادی جوڑ بے، تو کہ آئی ءَ عادی جوڑ بے، تو معاشرہ ءِ تو واسطہ کہ استیں ہچ کرت نہ کنے۔ تو یعنی یکدم ایشانی یلغار ءَ چہ بچارینگ ءِ ہاترا شما چے سمجھے، یک زہگے ءَ را چے پیما دور دارگی انت؟ بالکل سر، باز گچینیں سوالے تئی۔ سر، اے بابت ءَ من کہ استیں ہے گوشگ لوٹیں کہ کل تئی آ یک چیزے کہ استیں تو لمٹ ءَ زیادہ کہ یوز بکنے نا، آ پر تئی واسطہ نقصان دہ ثابت بیتیں۔ جیسے کہ ٹیبلٹ ہے تو بزور، یک پیناڈول ٹیبلٹ بھی ہر چیز تو کہ استیں تو یوز کنے، وہ جندے یعنی آرام واسطہ، ریڈکشن واسطہ، ٹھیک ہے کہ من کمفرٹیبل بی۔ آر اگر تو کہ استیں تو چہ ضرورت زیادہ بورے، اچونکہ تا ریئیکشن کن۔ ریئیکشن کن۔ ایون الٹا جندے سر اثر اوور ڈوز بو نا؟ اوور ڈوز بیتیں۔ انچو کہ استیں تئی مرچیں دور چاہے بیتیں، ہمے ماحول تہا کہ استیں چیز باز کامن ہے۔ یا گونڈیں زاگے ایون اگر من گوشیں گپے جنگ نہ زانتیں، بلے یوٹیوب تہا کہ استیں نا، ویڈیو پلے کارگ اور گیم چارگ، ایون کارٹون چارگ، اے چیز زانتیں۔ پرچا کہ آئی کہ استیں وتی ماحول تو سکتا نا۔ مین چیز انسان زندہ وتی ماحول ہے۔ یا گونڈیں زاگے اگر من گوشیں تو آ کہ استیں موبائل پیش مدار، من ترا یقیناً گوشیں کہ استیں آ موبائل استعمال کنگ نہ سکی۔ پرچا کہ یک گونڈیں زاگے اگر کسانی چہ ماسے واسطے باز سہولت ہے، بلے ٹوئیں سہولت ہے۔ کہ گونڈیں زاگ ٹیم گری بزور موبائل۔ موبائل، ہاں، بالکل۔ موبائل بزور۔ اے کہ استیں عادت ہمے جندے وتی کہ استیں یعنی پیرنٹس are سوج دینتے۔ آئی جندے پیرنٹس کہ استیں گونڈور سوج دین کہ اے موبائل ہیں۔ گونڈو شمو چہ کہ ہاں یک موبائل ہے، اے کہ استیں خاصیں چیزے کہ من دنتے۔ آئی کانسپٹ ہمے وڑ جوڑ بی نا۔ کسانی جو کہ استیں موبائل دستکن سکی، پس چچوکاں زان کہ ٹچ ہے۔ بالکل، دران کی پیڈ نہیں، ٹھیک ہے؟ ٹچ کہ زان سکی، پس زان آئی کانسپٹ ہمے جوڑ بی کہ من اے چیز کنگی ہے۔ نو وہدے کہ زانت کار بی، نو کہ کم کم مزن بوان بی، تو آئی اولی فرمائش چی؟ او من است موبائل۔ امی من است موبائل بدے، من موبائل ضروری ہے۔ یعنی آ اسکول رہ ساعت تر چی بی، یک موبائل یوزر بی۔ ٹھیک ہے؟ پدا گڑا یک اسٹوڈنٹ بیت۔ تو یک مردمے کہ اسٹوڈنٹ بوگ ساعت تر کہ موبائل یوزر بیت، لازم سی بات ہے، لازمی گپ ہمیش کہ آ ہمے وڑ بی نا، آئی کانسپٹ ہمے وڑ جوڑ بی۔ اور ہمے چیزاں تارو سوشل میڈیا تر یوز کن، فیس بک یوز کنتے، ایون تی آدگہ ہرچی کہ سوشل ایپس ہیں، درست نہ یوز کنتے۔ اور ایک ایسا ای مینٹلٹی چڑ غرق کنتے۔ یک گونڈیں زاگے است من گوشیں تاکہ ایون FSC level تک موبائل ضروری نہیں، المی نہیں۔ اگر دائے ہم یک لمٹ تک بدے کہ استیں آ یوز پکا۔ تو ولید، FSC ءِ گپا جنگ، FSC تو باز دور ہے۔ مرچی باندا کہ استیں کسانیں پرائمری اسٹوڈنٹ آرا کہ استیں موبائل گون ہے۔ اشفاق شاہ، تو وت یک سوشل ایکٹیوسٹ گوں ہوار ہوار یک استادے بھی استے، وت ٹیچنگ بھی کنگے تہا ہے، ٹھیک ہے نا؟ تو چی سرپد بے کہ اے کسانیں زاگانا موبائل زورگ و دایگ، اے یکیو کسانیں زاگانا زورگ و دایگ، ٹھیک ہے، ترا بلکہ معلوم بوتے اسکول تا، بلکہ تو ٹیچنگ دوران ہم کالات گونڈوانی، ٹھیک ہے نا؟ ایک، اچھا، دومی اگر ایشی گرو دارے تھا، پدا ما کائنے استاد نیمگا کہ وہدے استاد کہ کیسگ تہا اور فارغ ٹائم کلاس تہا نشتا، آ ہم کہ استیں کارمرزی کنگ تھا۔ باز ما آبزرور کرتا، مشاہدہ تا اے چیز آتا۔ تو شما چی سرپد بے، ایشی گرودار چہ پیما بی بیت؟ باز شریں سوالے سر جی۔ یک استاد یک کردار بی، آ تو ہمیں سوسائٹی، ہمیں ہر مردم، ہر کس کہ تعلیم حاصل نہ کرتا، آ استاد کردار زانت کہ استاد چونیں کردارے۔ استاد یک رول ماڈل ہے پہ زاگاں، پہ یک اسٹوڈنٹ یہ رول ماڈل ہے۔ رول ماڈل ہے۔ استاد سبق کا پدا ہیل کنت اسٹوڈنٹ، یک وار آئی پرسنالٹی، آئی باڈی لینگویج سیل کنت، شاہی سبق کے۔ زبردست، بالکل۔ وہ بود، ایشی یک مزن مثال ایش انت، ہمے گونڈو گسا کاینت، گسا کاینت، یک گوشی من ٹیچر ہوں، شما منی اسٹوڈنٹ ات، من فلان ٹیچر ہوں۔ تو آ وتی استاد ء ہما وڑا نہ کنت کہ استاد کلاس ء تہ کنت۔ استاد ء کست لباس چونین ء، آ زاگا ہمائرا کوشش کنت ہما لباس ء بیتی جسما کاری۔ استاد ء باڈی لینگویج، استاد ء کلاس ء تہ انٹری چون انت، استاد ء کمنٹ چون انت، استاد گوں یک زاگے مخاطب بی، آ چون پیش بی، گوں زاگے ہبر کنت، چون کنت، چہ انداز ء تہ وانینی، ایون کہ چون پنشمنٹ ء دنت کلاس ء تہ۔ بو بوت اے مچ چیزان استاد ء کاپی کنت۔ اگر یک استادے پہ بوت کلاس ء تہ تی ہبر ء وڑ کہ موبائل ء کشی، موبائل استعمال کنت فارغ ٹائم ء تہ کہ بھئی من موبائل استعمال کنی یا ضروری میسج، ایون کہ ضروری نہیں، سوشل میڈیا من کساتا کہ فارغ وقت ء کہ است، اما بجائے یک مثبتیں کار ء اما موبائل ء دئین۔ ہمے گپ ء انشاءاللہ دیما برن، یک دگہ سوت تیار ہے، چونکہ میں پروگرام ء فارمیٹ ہم ہمیشہ گندوک چاروک مقصد بور ہم مبن، چیز سوت ہم ببیت۔ بالکل۔ شرفدار اے دمان یک سوت، سوت ء رند کائیں پدا وتی سرحال ء زورن و دیما برن۔ تو بیا، بیا، بیا۔ بیا، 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 منی دل ء بان۔ من زہیر واراں۔ من زہیر واراں۔ بیا، بیا۔ او بیا، بیا، منی دل ء بند۔ من زہیر واراں۔ او من زہیر واراں، داں ترا نچاراں۔ تو بیا، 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 بیا۔ بیا من زہیر واراں۔ داں ترا نچاراں۔ او داں ترا نچاراں۔ بیا، بیا منی دل ء بان، بیا، بیا دل ء بان، من زہیر واراں، من زہیر واراں، داں ترا نچاراں، من زہیر واراں، داں ترا نچاراں، بیا، بیا منی دل ء بان۔ آ کٹل۔ کٹل۔ واہ، واہ، واہ۔ بیا بیا من شکر لنڈ، من تئی نصیراں۔ بیا بیا من شکر لنڈ، من تئی نصیراں، من تئی نصیراں، چہ تو چہ دیراں۔ بیا بیا من دل ءِ باں، من زہیر واراں، من زہیر واراں، تاں ترا نہ چاراں، من زہیر واراں، تاں ترا نہ چاراں۔ بیا بیا من دل ءِ باں، من زہیر واراں، جی شرفداراں، سھب بولان مراگش ءِ تہا یک رندے پدا شمارا ما وش آتک کناں۔ شرفداراں، شاہ جان داؤدی و عارف بلوچ ءِ وشیں توار شما اشکت و چارت، امید کہ شمارا دوست بوت۔ ظاہر ہے کہ سھب ءِ سرا کہ مردم کہ وابا چہ پاد کیت، وتی عبادت کن، چہ آئی ءَ بعد وتی کار روزگار ءِ در کے تیاری ءِ تہا، تو آئی کہ استیں واسطہ المی انت کہ کمو باز ہمے ساز و زیملاں اور خاص کر ہمے بلوچ مخلوق وتی کہ استیں گشندہ، وتی شاعر و ادیب و نبشتہ کارانی باز کہ استیں قدرا کن اور ایشانی قدر کنگی، قوم ءِ سفیر انت۔ ظاہر ہے پدا گڑا کہ ایشاں کہ اشکنے در کائے تو شمئے روچ ہم وش گوزیت انشاءاللہ۔ گپ و تران بوگا مئے کہ استیں تعلیمی سسٹم ءِ سرا اور خاص کر استاد ءِ کرد ءِ سرا کہ یک استادے وتی یک اسٹوڈنٹ ءِ چہ پیما راہشونی ءَ کن اور چہ پیما کہ استیں آئی دیمروی ءَ کنت۔ اشفاق الرحمن، چو کہ ما گپا اتاں کہ موبائل، مطلب یا سوشل میڈیا کسانیں زاگ کارمرز کنگا، چہ آئی ابید کہ استیں بایدیں کہ استیں چہ پابندی بہ لگی کہ استاد ہمے دوران ڈیوٹی کہ ہما اسکول ءِ پیریڈ آنی دوران باید آئی موبائل ہم بند بہ بی۔ تو ای بابت ءَ کہ استیں شما چے گوشے؟ بالکل سر، یہ ہمے چیز بہ بی کہ استاد دوران تعلیم، مطلب آئی ہرچنکہ وقت مطلب بلے ہما چیز کہ تو، پچہ تو یک عالم نے، تیرا مطالعہ نے، بس یک گروپے چہ تو دیست، دومی گروپ ءَ شایع کو، جی کہ استیں، رمضان پلان تاریخ ہیں، اور ہر کسا کہ استیں درساں چہ ساری رمضان خوشخبری سنا، آئی واسطہ کہ استیں جان و مرام و جنت حلال ہیں۔ تو من پدا چے کمنٹس دے، مکشی پس ترا مبارک بی، تو نوں نماز نہ کہ پکا نہ دگہ عبادت پکا۔ یعنی ایون پچھے ظاہر ہے نا، اگر جنت چو آسان بوتے گڑا ایک دگہ عبادت چی ضرورت؟ اور پدا تعلیم یافتہ ٹوئے مردم ہمیشہ پدا فارورڈ کنا۔ جنت جہنم ءِ فیصلہ پوسٹانی سر نہ انت۔ جنت جہنم ءِ ذاتی عملانی سر انت۔ دومی ہبر ہما کرتن کہ زاگ ءِ تربیت، مروچی باندا پیرنٹس ان انگو سیلکا کہ یک زاگے آ گندنت کہ بھئی ہمے زاگ وانگ ءَ باز بہتر انت، پوزیشن ہولڈر انت، زاگے جوانیں کارکردگی، پوزیشن گپت زاگ آت، جی تو چے وی نام لوٹے شمن؟ بس شر سوال کنت۔ زاگ گوشی کہ بھئی منا ٹیبلٹ درکار۔ نون 2 3 کلاس ءِ زاگ انت، 4 5 ءِ زاگ انت، آئرم پس کاری زاگ منی کس پوزیشن گپتہ، موبائل ءِ ٹیبلٹ ءَ بزو۔ نون گیم ءَ کنے، برے سوت اش کنے، ہر چیز کنے تی موبائل انت۔ نون زاگ بلی ماس پس ءِ دیما، آئرم مثبت استعمال کنت، سیل کنت، اما خیر گیم تو انکس مثبت نہ انت، پچے تعلیمی وقت ءِ تا تو گیم ءَ ٹائم دے، تعلیم ءَ ٹائم نہ دے، وتی کتاب ءَ ٹائم نہ دے، تو آ تو منفی بو۔ لیکن زاگ ہما ٹائم ءَ استعمال کنت، دوارہ ہما اپریشیٹ کنن۔ سیل کہ ہمے زاگ چنکہ زو ہیل کرتے۔ ہم موبائل فخر ءَ تہ گوشن۔ اے زاگ رو آتنوکیں سال ءَ ہمے زاگ آ کردار ءَ تعلیم ءَ تہ نیاری۔ اور باز جوان ولچہ ہمے پیما کہ اگر ما مرچی گپ و تران کنگایاں، اللہ شان انت پاکیں پروردگار ءِ۔ اگر مرچی ما نشتگاں یک گپے کنگایاں میڈیا ءِ سرا، تو اے گپ، اے زبان اللہ ءَ مارا داتا، مئے استاد ءَ مارا داتا۔ ٹھیک ہے، ماس پساں چہ بعد استاد ءَ مارا داتا۔ مئے ما استاد بوتگاں، بلائی ما سرکاری اسکول ءَ وانتا، سرکاری ٹاٹ اسکول ءَ وانتا، لیکن مئے استاد ءَ مارا پاد کرتا، پاد گپ بجنے، اے سرحال ءِ سرا، اے ٹاپک ءِ سرا۔ زانے نہ زانے پاد ءَ، پاد اتکاں کمو لرزینتا، مرچی بس ہمینکا، باندا پدا خالی پیریڈ کہ بوتا، تو ہما ججک ختم بوتا، ہما کہ استیں درا لیکچر داتا۔ اچھا، اسپورٹس ءَ کسے رایگ لوٹی، بھئی تو کہ استیں فٹبال، تو کرکٹ، تو چے زانے، شاعری زانے، بھئی شعر بلک بیار باندا، ٹوٹ پوٹ بلک بیار، پسا چنا لکارنے۔ تو ای تربیت کہ استیں زاگے واسطہ باز المی ہے۔ لیکن مرچی اگر ما گندگایاں، سرکاری اسکولانی تہا ہنگا اے چیز تنیگی تک بلکہ ہستیں، لیکن ما اے گپا گوں معذرت ءَ جناں، ما کسی خلاف گپ نہ جناں، لیکن پرائیویٹ اسکول صرف ایشن کہ بس کتاب ءَ بوان، پدا کہ استیں ڈائری ءِ تہا لکھت، ایشرا اتنا دا یاد کن، ٹھیک ہے، آ تو المی تعلیم ہے، لیکن اے وڑیں چیز ما گندگاں کہ کمی آئے گا تاں ایشانی تہا۔ تو زاگے تہا ہما گٹس کہ استیں، ہما لائقی استیں، آ کہ استیں پالش نہ بوگ و دیما در نہ آئے گا۔ بالکل سر، باز گچینیں سوالے۔ سر، اے کہ استیں آ دورا کہ چارگ بیت، آ مہلوکاں بچار، آ مردماں کہ ساری پیسر کو انت، آ مہلوکانی ٹیلنٹ بچار، انونیں زاگ کہ انو وانگا ایشاں بچار۔ تو اگر دوئیں یک جا کمپیئر پکا، منی خیال گوشی پیسر آ مردم کہ وانتا، آیاں کہ گورنمنٹ اسکول وانتا، یعنی آیانی کہ استیں ٹیلنٹ، آیانی کہ استیں کانفیڈنس لیول شاں باز بہتر ہے۔ ایون تو آیاں اگر ارچنی مقابلے یا دگہ جاگہ ببر، آ کہ استیں شاں بہتر ثابت بنتے۔ پرچہ کہ آیانی کہ استیں ہما ٹائم ڈیولپمنٹ اور آیانی مائنڈ کانسپشن انچ جوڑ بوتا۔ انوں کہ استیں اسٹوڈنٹ انت، اے چیز باز قلت ہے، اے چیز کمی آئین تا۔ تو ہمیں وجہ آیانی کہ استیں کانفیڈنس لیول ہم کم ہے۔ اے چیزے بارے کہ منی کہ استیں ہرچی کہ ٹیچر دوستاں چہ ریکویسٹ ہمیش انت کہ تو اسٹوڈنٹ ءَ پاد بکن۔ بلے نزاں، مرچی اگر آئی چیز تے کمزور ہیں، باند بہتر بی، پوش شاید بہتر بی، انچی، انچی، انچی تو ہمیں وڑا، ما بھی ہمیں وڑا پالش کرتا مارا استاداں۔ ہمیں وڑ بیتے نا، تو drop and drop becomes river، انگلش نوشنتے، کترا کسا کسا سمندر جوڑ بیتے۔ انسان کہ استے یک پیگی پرفیکٹ نبی نا، انسان چہ وتی ماسے لاپا نہ سکتا۔ انسان ہر چیز دنیا چ سکتا۔ اگر کسی مرچی دور تے کہ استے اگر بلائیں پی ایچ ڈی ہولڈر ہے تو ہمیں سکے بدولت تا۔ اگر کسی استے کہ مرچی بلائیں یک ٹی وی اینکر ہم ہمیں سکے بالکل بدولت ہمیں تا۔ سکے گاؤ۔ اگر پروڈیوسر ہم ہمیں سکے بدولت تا۔ منی کی گوشے کہ مطلب ہمیشہ سر، ہر کس ہرچی کہ محنت کرتا، ہر ہمیں کسی پل رستا۔ تو ہرچی کہ ظاہر ہے، یک محنت اسٹوڈنٹ ہے گے، محنت استاد ہے گے، محنت پس و ماس ہے گے۔ تو مستریں محنت ایش اسٹوڈنٹ را تو چون دلچسپ، آئی سبجیکٹ دلچسپ جوڑ کنے۔ آرا کستے ہر فیلڈ تا ہما کیریئر کونسلنگ تو گپ جت نا، آرا تو کنے کہ بھی یہ فیلڈ تا ہی ہے۔ تو چے گوشے تو یہ فیلڈ تا آ گوشے بالکل، بل آرا گڑا ہمیں لینا بچا۔ اچھا، دیگہ یک چیزے، اشفاق رحمان، ما چارتا، پرچہ ما بحیثیت ایک مسلمان، میں تو بنیاد قرآن اور حدیث ہے، ٹھیک ہے نا؟ میں زندگی اے جہان اور آ جہان گمے چیزاں وابستہ ہیں، ٹھیک ہے نا؟ جدید عصری تعلیم المی انت، پہ روزگار ءِ ہاترا، پہ دنیا ءِ دگہ ملکاں گوں مقابلہ کنگ ءِ خاطرا۔ لیکن جہاں تک مئے وتی جند ءِ ایمان ءِ، مئے اے زندگی آباد بیت، مئے آ زندگی کہ آباد بیت، آ تو دینی تعلیم ءِ تہا۔ لیکن دینی تعلیم، چونکہ شما یک دینی تعلیم حاصل کرتا وت ہم، تو اودا ما یک چیزے چارتا، سوال زیادہ دراج نہ کنی۔ ما اے چارتا ات کہ یک پروفیسر صاحب ءَ نبشتہ کرتگ ات کہ من شتگوں یک مدرسہ یا وزٹ ءَ، من و یک منی سنگتے، اودا ایگزام چلگا بوتا مدرسہ ءَ۔ اودا نظم و نسق و ڈسپلن من دیستا کہ اودا سوالات چہ پیما ٹف بوتگ انت اور چہ پیما زاگ حل کنگ ءِ تہا بوتگ انت اور اے مدرسہ تہا نقل ءِ کانسپٹ و نقل ءِ تصور ہی نہ بوتا۔ تو اے بابت ءَ کمو ایکسپلین بکن تاکہ ما جدید عصری تعلیم ءَ گوں وتی مذہبی تعلیم ءَ را ہم اہمیت بدیاں۔ مدرسہ ءِ ترچنگ ما دیستگ انت، آئی تہا امپورٹنٹ نہ انت سلیبس ءَ تو کمپلیٹ بکن۔ وقت است گوں تو سلیبس ءَ کمپلیٹ بکن۔ ہر چنکہ وانینتگ ءِ زاگا ہما مچ آئی زندے تہ بیانت۔ آ وتی زندگی ءِ تہ، شپ و روچ ءِ تہ ہما چیزان بیاری۔ زاگ یک چیزے وانتہ، بلے من عصری تعلیم من حاصل کرتگوں، من گوں ایشان لنکڈ ہوں، من ایشان خلاف نہ ہوں، اما سلیبس ءَ کمپلیٹ کنن، یک رسمی کار کمپلیٹ کنن۔ بس سلیبس منی کمپلیٹ بوتا، جی من کمپلیٹ ہوں کو زاگر چیزی کہت نیت، سلیبس کمپلیٹ۔ اور سلیبس منی ہما سلیبس ہے کہ آ منی زاگر فائدہ، 50% فائدہ دے گا، 50% آئی کار چیز ہم نہیں۔ بالکل۔ بلے سلیبس، بلائیں سلیبس کمپلیٹ کرنے۔ مدرسہ تہ اے چیز است کہ آر چنکہ وانیننت، آئرا مچ سمجھائیننت، ہمینکس آبزرو کننت طالب علم ءَ کہ آئی زندہ تہ بیت۔ ہر چنکہ ٹف بہ بی، یک کہ نون بزانت یک چیز، یک سوال جواب یک زاگ رکھیت، تو آئرا چی ضرورت نقلے؟ پہ بوت۔ دومی ہمے تعلیمی نظام ءِ تہ شمو چہ مزنیں ناقصیں چیز ہمیش انت، تہ مروچی اسکان ہما کیمرہ جتن، انگوٹھا بو، رول نمبر جتن، کوڈ نمبر بو، سکی بو، سپریڈنٹ بدل بوتن، نقل ءِ رجحان ختم کرت نہ کرتن۔ چیا؟ شمے وجہ کہ ہما تعلیمی دورانی ءِ تہ ہما زاگ ءِ کانسپٹ کلیئر نہ کرتگ۔ زاگاں ہما سلیبس کمپلیٹ کنائینتگ انت۔ ہما مدرسہ تا اے کہ است کہ ہرچنکہ ہر کس شرط گوشتہ کہ من آبزرو کرتگ مدرسہ را انکہ سکین سوال، لیکن نقل رجحان نے۔ نقل رجحان پر ایشی نے کہ طالب علم شیشی کلیئر انت، آوان کہتے سوال جواب ایش انت۔ نون وفاق المدارس سالانہ قریباً لاکھ، 1.5 لاکھ شہ برز کینڈیڈیٹ انت۔ وفاق المدارس آئی آل پاکستان یک سمجھن چو بورڈ انت وفاق المدارس۔ آل پاکستان ء تہ یک ایگزامینیشن سینٹر آئی ایوڑین نے شاہی نقل در پکا۔ باز جوانیں گپے اور منا اے سرار سرا باز گپ جنگی ات، چشمہ چہ باز سوال کنگی ات، چشمہ باز جواب منا لوٹگی ات، بلے واد مارا کستے مو نہ دیگا ہے۔ تو سید ولید شاہ شمے لک منت، سید فضل الرحمان شاہ شمے لک منت کہ شما مارا کستے مرچی پروگرام تا آت وحد دات اور باز جوانیں گپ و تران کرت۔ جی شرفداراں، مستریں چیزے شیں کہ پہ یک رندے پدا ما ہما ڈنی ملکانی نیمگا رہیاں، یورپ ء نیمگا رہیاں کہ اودا ڈگری کم ء تربیت زیادہ ہیں۔ تعلیم ء گوں ہوار تربیت یک زہگے ء را چہ پیما کہ تیار کن، یک استادے ء چہ ذمہ داری بی، باید معاشرہ ہر فرد وتی ذمہ داری ء کہ وت سرپد بی تو ظاہر ہیں کہ استیں آ معاشرہ تا یک شریں شہری ثابت بی اور معاشرہ را شریں شہری دات کرت کن۔ تو شرفداراں مرچی کہ استیں مئے مراگش براہدار کتگ ات پروڈیوسر بلوچ خان جمالدینی صاحبہ۔ گمے گپاں وتی کستر غلام فاروق شاہوانی را موکل بدیت۔ اللہ شمئے پشت و پناہ۔ بے وفائی چون شو نارضائی مئے نبوتا، چیرکائی چون شو۔ دانکہ زی بچکندی گوشتی، شر سلیم باندا گڑا، او بانگواہ لوگی رپتا، ہو سبائی چون شو۔ آ دوست مارا کہ دوست چما، آ دوست مارا کہ دوست چما، آ دور نشتا نیت پما، آ دور نشتا نیت پما۔ آ دوست مارا کہ دوست چما، آ دوست مارا کہ دوست چما، آ دور نشتا نیت پما، آ دور نشتا، نشتا نیت پما۔ ما دل دات و دل زو ما دوری نچارے۔ ما دل دات و دل زو ما دوری نچارے۔ ما گم دات و گل زو منی ہم نمارے۔ آ دور نشتا نیت پما، آ دور نشتا نیت پما۔ آ دوست مارا کہ دوست چما۔ نیت پما، ادور نشتا نیت پما۔ ا دوست مارا کہ دوست چما۔ منا گم سلیم کنا کور چما۔ منا گم سلیم کنا کور چما، کہ ارسانی زیادہ پری زور چما۔ دور نشتا نیت پما، دور نشتا نیت پما۔ ا دوست مارا کہ دوست چما، ا دوست مارا کہ دوست چما، ا دور نشتا نیت پما، ا دور نشتا نیت پما۔